السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والہ۔ جی منی راج ءِ سرداریں بچ و ملوکیں مات و گہاراں، اے اسلامی تعلیماتانی تہا یک مزنیں شعبہ ای، مزنیں چیزے وتی اصلاح کنگ، وتا شر کنگ، وتا شرطانی مطابق درآرگ، وتا ہما جاہ سر کنگ کہ مردم یک چیزے جوڑ بہ بیت۔ و اے ہما صورتے مردمے، یعنی حالت بیت، ہما وقتی مردم پرے جاہی رسیت کہ کمکے محنتے و جہدے بکنت و ہما کارے کہ کنتے آئی اہمیت و اندازہ بزانت۔ و چوناہا ما وتی دنیوی معاملاتانی تہا، دنیائی چیزانی تہا ما ہر یکے ہر چیزے اہمیت و اندازہ ءَ زانیں، زمین ءِ اندازہ، مچ ءِ، ڈگار ءِ، تجارت و سوداگری ءِ، کار روزگار ءِ، اے دریں چیزانی ما ارزش ءَ و آیانی قدر ءَ زانیں۔ دین ءِ عمل، ہما کار کہ چہ اللہ و اللہ ءِ رسول ءِ طرف ءَ مئے سرا حکم ءَ، آیانی ما بایدیں کہ قدر و اندازہ ءَ بزانیں کہ آ چی اندازہ مہم ءَ۔ و مستریں چیز کہ آئی اول بایدیں ما قدر ءَ بزانیں، آ ہستیں علم۔ اصل علم۔ و علم ءِ حیثیت اے دگہ معاملاتانی تہا چی اے؟ آ یک مثالے۔ یک مردمے باگے آباد کن، یک بلاہیں باگے، آئی تہا انار، انگور، مچ، دراچ، سوف، ایدگہ آدگہ نیوگ، ایدگہ آدگہ سبزی، ایدگہ آدگہ ہرچی کہ ورگی چیزاں، پل، لاڑ، سامان درہیں۔ بلے آپ نے۔ گڑا آ مرد دلجم بی کہ آئی باگے آباد کرتا۔ ہمے پیما علم اے تمامیں معاملاتانی تہا آپ ءِ درجہ ءَ داریت کہ اگر علم ہست، تمامیں عمل ہستاں، و اگر علم نیست، بزاں ہچی نیست۔ و علم ءِ فضیلت ءَ مستریں خبر و ہمائیں کہ اللہ ءِ کلام ءَ بازیں آیتے موجود، باز آیت۔ قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، چیزانا زانوک و نزانوک برابر با؟ تو ہچ جاہ برابر نہ گندے۔ تو کلینکی اسپتال یا روے تو اودا ہم زانے کہ آ مردمی کہ دکتری و دکتری چیزان زان تو آ مردم برابر نہ گوہی۔ آ دگہ مردم بادشاہیں، بلے آ چیزی کہ دکتر و طبیب زان، بادشاہی نہ زان، اودا ہما طبیب درجہ برزتر۔ ہمے مثال ءَ جہاز ءَ سوار بے، اودا مستری بال دیوکے بی، اے چیز علم ءَ۔ ہمے پیما اگر کشتی ءَ سوار بے، اودے مستریں مردم ہما مردیں کہ کشتی ءِ فرمان و سکان ءَ دارے۔ گوہی بلے عالم و عابد و زاہد رگون۔ يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات۔ اللہ ہر یک اہل ایمانی چست کا، ہر درجہ دا۔ ہر ایمانداری چہ وتی ایمان، بلے ہما قرآن حدیث ایمان۔ ما فلانی ایمانداری، چیا چونیں ایمانداری؟ دگرے مالا نہ وا، بل نماز نہ کن، روچگ نہ داری، فلانی، اے چہ آ ایمانداران نہ کہ اللہ آیاں گوشی، ایشی اے کار شر ایں، بلے آدگری حراب ایں۔ اہل ایمان چہ وتی ایمان برکت برز رو۔ ہما یقینے کہ اللہ ذات سرا و فرشتہ و ملائکہ و کلام و نبی و رسول و قیامت و اے چیزانی بابت ہے، اے چیز ارا برز براں۔ لیکن والذین اوتوا العلم درجات، آ کسانا کہ علم گوں اے دین و دینی احکاماتانی، آیانی درجہ برزتر۔ حضرت ابن عباس رضی اللہ عنہ فرمائیں کہ مومن چہ عام مردماں، عالم چہ عام مردم، عام مومناں 700 درجہ برزتراں۔ 700 درجہ۔ ابن عباس رضی اللہ عنہ۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مبارک حدیث کہ حضرت معاویہ آئی راوی، من يرد الله به خيرا يفقهه في الدين۔ اللہ اگر چہ وتی بندہ خیر لوٹی کہ اشرا خیر عطا بفرمائنی تو اشرا پدا پہ دگران خیر سبب بکن، يفقهه في الدين، ار اللہ رب العزت دین فہم و علم و شعور دا، دین شناسی و دین زانتی دا۔ کسی ارا کہ اللہ خیر دیگ لوٹی، گڑا ارا دین شناسی۔ انشاءاللہ دیم دیوان گیشتر عرض کنیں شما خدمتا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.